اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. صدر آصف علي زرداري جو وزيراعظم شهباز شريف سان رابطو. ذريعن موجب صدر آصف علي زرداري وزيراعظم کي آزاد ڪشمير بابت پيپلز پارٽي جي فيصلي کان آگاهه ڪيو. گذريل ڏينهن پي پي جي اجلاس ۾ آزاد ڪشمير ۾ ان هائوس تبديلي جو فيصلو ڪيو ويو هو. ذريعن جو چوڻ آهي ته آزاد ڪشمير جو وزيراعظم چوڌري انوارالحق 48 ڪلاڪن ۾ استعيفيٰ ڏيندو، ٻي صورت ۾ پي پي پاران سندس خلاف بي اعتمادي جي رٿ آندي ويندي. وزيراعظم شهباز شريف جي جاتي عمره ۾ نواز ليگ سربراهه نواز شريف سان ملاقات، افغانستان سان ڳالهين سميت ملڪ جي سياسي صورتحال تي خيالن جي ڏي وٺ، ملاقات ۾ آزاد ڪشمير جي سياسي صورتحال تي پڻ ڳالهه ٻولهه، ذريعن موجب شهباز شريف آزاد ڪشمير جي معاملن لاء قائمه ڪميٽي کي پيپلز پارٽي سان ڳالهين جو ٽاسڪ ڏئي ڇڏيو. ڪميٽي ۾ احسن اقبال، راڻا ثناء الله، امير مقام شامل آهن. ٿائيلينڊ ۽ ڪمبوڊيا وچ ۾ جنگبندي معاهدو ٿي ويو، ڪولالمپور ۾ ٿيل تقريب ۾ آمريڪي صدر ۽ ملائيشيا جو وزيراعظم شريڪ. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ڪمبوڊيا ۽ ٿائيلينڊ وچ ۾ جنگبندي ۽ امن معاهدو جرئت جو مظاهرو آهي، تاريخي معاهدي سان جنگ جو خاتمو ايندو ۽ امن ٿيندو، سڄي دنيا ۾ امن چاهيان ٿو. تقريب کي خطاب ڪندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته هن وقت تائين اٺ جنگيون روڪرايون آهن، پاڪستان ۽ ڀارت وچ ۾ جنگ مون روڪرائي، اسان جنگيون نه پر واپار چاهيون ٿا، پاڪستان جو وزيراعظم ۽ فيلڊ مارشل عظيم ماڻهو آهن. وزيراعظم شهباز شريف سڀاڻي سعودي عرب روانو ٿيندو. شهباز شريف ولي عهد جي دعوت تي 29 آڪٽوبر تائين سعودي عرب جو دورو ڪندو. پرڏيهي کاتي جي ترجمان جو چوڻ آهي ته وزيراعظم سان گڏ نائب وزيراعظم ۽ ڪابينا جا سينيئر ميمبر گڏ هوندا. شهباز شريف فيوچر انويسٽمينٽ جي اجلاس ۾ شرڪت ڪندو. پنجاب ۾ فضائي گدلاڻ شدت اختيار ڪري وئي، لاهور، گجرانوالا، فيصل آباد ۽ ٻيا شهر گدلاڻ جي لپيٽ ۾، ساهه کڻڻ مشڪل بڻجي ويو، ماهرن پاران شهرين کي ماسڪ جي استعمال ۽ احتياط جو مشورو. ميڊيڪل ڪاليجن ۽ يونيورسٽين ۾ داخلا لاء M D CAT test, I B A university Sukkur جي انتظام هيٺ سنڌ ۾ 10 امتحاني سينٽرز قائم، ڪراچي، حيدرآباد، ڄامشورو، ميرپورخاص، نوابشاهه، سکر، لاڙڪاڻو ۽ جيڪب آباد ۾ هڪ ئي وقت test. I B A university Sukkur جي وي سي آصف علي شيخ چيو آهي ته سنڌ ۾ 33,174 اميدوار ٽيسٽ ۾ حصو ورتو. گهوٽڪي ويجهو چاچڙ برادري جي ڌرين ۾ جهيڙو، هڪ ڄڻو قتل، قادرپور جي ڪچي ۾ زمين جي مالڪي تان ڌرين ۾ جهيڙو ٿي پيو، فائرنگ ۾ نياز چاچڙ مارجي ويو، واقعي بعد ڌرين ۾ سخت ڇڪتاڻ واري صورتحال. حيدرآباد ۾ ڊينگي وائرس تيزي سان پکيڙجڻ لڳو، وڌيڪ هڪ شهري مرض وگهي فوت، لطيف آباد نو نمبر جو رهواسي عاصم چار ڏينهن ڊينگي ۾ مبتلا رهڻ بعد فوت ٿي ويو، ڪجهه ڏينهن دوران 12 شهري ڊينگي وائرس وگهي فوت ٿي چڪا، انتظاميا تصديق نه ڪئي.